سلام أملاخ نعخم يكون كبراتي حواتي كم تلمود زي مدب نتصر نقص على إيد خيد دلو بزح سبون فتي وسلزلو ناي كلهم أياتاتنا عندما أنا بزي كن مرمرينا مباري حواتي لومي حيزلكم متعزلخو ناي باستر إيسا هاي لأبن ناي هواري حين الشمن أب قداي يسوس كرسوس كام ماريام سقا وسيدوري أي وسرين لبلا مهرو ناي كلتيهم حدا عينة مهروي كنسمعينا أنا بذا نفسي بزح وسيد اللخو يقرمك أي مشالو زوانجيل ناسي كنمرمرو إيد قبرنا خمزة عين التمرتات كنفتشو كنمرمرو إيد قبرنا مو عيت تسلقوه دحر كا بقى بمرداء كا كله بينتا حدا عينت كم ديكون خازي كتفلطو يقبع أب هوارياتون مفل لاي نيري بفلتات لذي أبزا قداي يسوس كريستوس تقاو سيدي أيوسلن هواري احنا شمن باستر حيلا ابن حدا عين التمرتي ميهيروم ألو ناب كبلوكم مالتي ناب زوم ناي اكزيابير سب وهبت برخت ناي مدرنا دخونو ناب اسكن خيت نسمع يوم ممهرن مسراتن بيت مرتقال حق زخونه باستر إسحاق حيلابي باستر ويلكم يغني الله يربيل آمين لما عالتن الزرارة ولا رأسي اتسقاز لبسه انتنا زخونه يسوس كريستوس يعني قدامي تحطو انتنا اتسقاز لبسه يسوس كريستوس بخمي يقباب وي من قد ديو سقال لبيسو تبل حتى نزيان تايتو لنا أتي حتى التاريخ بيت كريستيان دقاقيمو اطلع عليه بزح زررب التقبرلو أبقلق جزيات اتي كابدنقل التولده زبلن متناس دنقل زبلن بتدقاقامي جزيه تقاومو سلسلعلو بزح جزيه التلعله بفلاي كاب قلقله توم مجلسنا امنته توم كريدز كاب دنقل التولد زبلون كساع زحوصه زقبر نجر يزلو وسلزي قرب جزيه وسدلنا يخيل ايو كنقلصو جن حصر عبيلنا كنريو خنفتن اينا بخمي أجباب يسقال بيسو إيخا إلك حاتيث كان نزلخا نزن حتى زي نمملاس سفيح مجلس خنوسد انت دلينا نوانجيل لقواس معراف حادي قصر إسران شدشتن كساع سلاسان شمنتن زلو نوانجيل ماتي وس معراف حادي قصر عسرتو شمنتن كساع إسران حادن زلو نوانجيل يوحنس معراف حادي قصر عسرتو أربعة زلو إبراويان معراف كلته قصر عسرتو أربعة يخسع عسرتو شدشت زلو قم أون إبراويان معراف عسرته قصري حمشته كم بقسي نظام حجز تقسكوهم حمشت خفلي صحفات حدش كيدان أصنعنا تنتينا كابون دحارينا صمق زبالة مجلس إخنه النخل نزياتهم نخلاتهم بب حدا كنت خنريهم كأج زيخ وصدلنا يوصل لذي جن أبتم قليهم قرب جزي وصد كبل أدلة حساب رئي عبلنا كمي ويبخمي أجباب زبل حتى سلازخنه قدم أبتي وانجيل لقاس معراف حدا زلهم أبتي قصر عسران شمنتن بفلايك ساعة سلاسان شبعتن زلهم جبريل زبها الملأخ مسيون مريم ودخت ولد مخانا مسبسرة نسان تايلا حتيتات تولى بتقصر سلاسان أربعة إزخي سبعي كيف لتقص كمي إلو كخونيهم إلى حتيتاتو الله سبعي كيف لتكو كما إلى إزخون إلى نزحاتتو حتو أبتو قصرين سلاسان حمشتن سلاسان شدشتن سلاسان شبعتن نجيروا الله ملسي بفلاي أبتي قصر سلاسان حمشتن زلو توسنا حرقات الله أب خبا خنريئن زدلي قدامي
መንፈስ ቅዱስ ክወርደኪ ኢልዋ ከመይ ኢለ ይክኸውን ሰብኣይ ከይፈለጥኩ ብድንግለይ ከለኹሲ ከመይ ኢለ ይክኸውን ምስ በለቶ መንፈስ ቅዱስ ክወርደኪ እዩ ኢልዋ ኣሎ እቲ መንፈስ ቅዱስ ኣብ ነዊሕ ግዜ ኣይክወስደሉን እየ እቲ መንፈስ ነቲ ሳልሳይ ኣካል ስላሴ እዩ ዝገልጽ ዘሎ እቲ ቅዱስ ኢልዎ ዘሎ ቅጽል ሓደ ካብቲ ንእግዚአብሔር ካብ ኩሉ ዝፈጠረ ፍጥረት ካብ ኩሉ ዝተፈለየ በይኑ ምዃኑ ዘርኢ መግለጺኡ ዝቕጽል እዚ ማለት ካብቲ ቃዶሽ ዝብል ቃል ናይ ዕብራይስጢ ካብኡ ዝነቐለ እዩ እቲ ቃዳሽ ዝበሃል ግሲ ዕብራይስጢ ከዓ ቆሪፅካ ምፍላይ ዝብል ክኸውን ከሎ ካባና ዝተፈለየ ካልእ እተፈለየ ፍሉይ ሰፐሬት ወይ ከዓ ኣዘርነስ ዝብል ሓሳብ እዩ ዘለዎ ካብቶም ካልኦት መለለይ ባህሪ ኣምላኽ እንላዕሊ ንእግዚአብሔር ኣጉሊሁን መን ምዃኑ ዘርእዮ መለለይ ከዓ እሞ ንኣምላኽነቱ እውን ይገልጽ እዩ እቲ ቅዱስ ዝብል ዘሎ ንዕብየቱ እውን ይገልጽ ንኹላቶም እተን መለለይታቱ ጥቕልል ኣቢሉ ሓቂፉ ዝገልጽ ዓይነት መግለጺ እዚ ክብል ከለኹ እቲ ቃዶሽ ዝብል ቃል ዕብራይስጢ ክልተ ትርጉማት እዩ ዘለዎ ሓደ ቀንዲ ትርጉምን ካልእ ተወሳኺ ትርጉምን ኣለዎ እቲ ቀንዲ ትርጉሙ ተቆሪጹ ዝተፈለየ ዝብል ክኸውን ከሎ ካብቲ ዝፈጠረ ፍጥረት ኩሉ ካልእ ብወፃኢ ዘሎ ኣዘርነስ ወይ ከዓ ደረት ሰገርነት ትራንሰንዳንሲ ናቱ ዝገልጽ ቅጽል እዩ ስለዚ እቲ መንፈስ ቅዱስ ዝብል ዕብየቱን ፍሉይ ምዃኑን እቲ ዕብየቱ እቲ ትራንሰንዳንስ ናቱ እዚ ክንገልጽ ከለና መጺኡ ናብ ፍጥረት ኢዱ ክእቱ ከሎ መለኮታዊ ግብርታት ይገብር እዩ ተኣምራት ወይ መለኮታዊ ግብርታት ማለት ሚራክሎስ ወይ ከዓ ሱፐርናቹራል ዝኾኑ ነገራት ይገብር እዩ ስለዚ ገና ብዛዕባ እቲ ዝገብሮ ክነግረና ከሎ መንፈስ ቅዱስ ኢሉ ኣሎ ክወርደኪ እዩ ኢልዋ ኣሎ ኣብቲ ትግርኛና ኣብቲ ናይ ግሪክ ግን ኣብ ልዕሌኺ ክወርድ እዩ ዝብል እዩ ኣብ ተተርጎመ ኤፒ ዝበሃል ቃል ኣሎ ልዕሌኺ ዝብል ከዓ ሲ ዝበሃል ክንዲ ስም ኣሎ ኣብ ልዕሌኺ ክወርድ እዩ ኢልዋ ኣሎ እቲ ናብ ምውራድ ተተርጊሙ ዘሎ ቃል ከዓ መጺኡ ምውራድ ዝብል ብክልተ ቃላት ዝቆመ ጽሙር ግሲ እዩ ስለዚ ከመይ ኢሉ ክኸውን ምስ በለቶ ሓደ መግለጺ ሂብዋ ዘሎ እዚ ንክኸውን ሲ እቲ ሳልሳይ ኣካል ስላሴ ዝኾነ መንፈስ ቅዱስ ኣብ ልዕሌኺ መጺኡ ኣብ ልዕሌኺ ክወርድ እዩ ኢልዋ ኣሎ ካብ ማርያም ስጋ ወሲዱ ዲ ኢየሱስ ክርስቶስ ካብ ማርያም ስጋ ወሲዱ ዲ ዝብል ፓርት 2 አላትና እና ናብ አኸብለካ ታንክ ዩ እዚኣ ትምህርቲ እዚኣ ከምዚ አይ ቲንክ ሶ ናይ ድሕነት መሰረት ስለዝኾነት ክንቀጽል አይናውን ሎም ምናልባት መገሻ ገሸ ስለዘለኹ ሓፂር ነገር ክንዛረግና ስቶሪ ዝተመለስኩ ክንቀጽል አይና ወይ ኣብ ዱባይ ክንቀጽላ ክትልና ማለት ዱባይ ኣብ ኢትዮጵያ አይደለም እሺ ክጅመር ሰለስተ ዓበይት ነገር ቅድምታናታ ካልኣይ ፓርቲ ነምርያ ዘለና ናይ ማርያም ቅድም ረኣይና ሰለስተ ነገር ጽቡቕ ጌርና ዝኾነ ወዲ ሰብ ትግርኛ ሰማዕ ይፈላይ ኮነ ኣምሓርኛ ክርዳኣ ዝግብኦ ማርያም ናይ ኦርቶዶክስ ኣይኮነት ክርስቶስ ከዓ ናይ ጴንጤ ኣይኮነን ቁጽሪ 2 ሰለስተ ማርያምን ዮሴፍን ከዓ ኣብተን 72 ካቶሊክ ቤተ እምነት ዳኣምንለን ኮነ ኣብተን 81 ኦርቶዶክስ ዳኣምንለን ኣብተን 66 ፔንቴኮስታልስ ዳኣምንለን ከዓ ኣለው ስለዚ ኢየሱስ ናይ ኩሉ እዩ ማርያም ከዓ ናይ ኩሉ እያ እዚ ጽቡቕ ጌርና ብኸመይ መገዲ ናይ ኩሉ ክርኤና ክንራዶ ግባሕ ሓደ ግዜ ኣብ ዘረባኩም ልሙድ
بايزوي كين فوتو زقبانا براكتيكال كابسب نسمعون ان حسون انريون غيرنا نقال املاخ اين عيرونينا ويكا ملك عين ونينا كلايكا اتقال املاخ زلو بمولو نتهلو كنتاتنا زعيرو كلاي قرنطوس 14 زرق كله كاب زي الرئيس مصه براين 11 خاب حرس قاع سلستهم وتزرق كله كاب زي الرئيس مصه ስለዚህ በቲ ዘይርአ ገና ነትዝርአ ንመዝኖምበር በቲ ዝርአ ነትዘይርአ ቃል ኣምላኽ ክንመዝኖም ክንዕይሮን ኣይግባኣናን ኣይከውንን ከዓ እዩ ኣብ ገለገለ ትርኢኻ ደይምፍላጥ ክኸውን ይኽእል ዘይምምሳል ክኸውን ይኽእል ንእስነት ክኸውን ይኽእል ናይ ሃይማኖት ፀግዒ ምሓዝ ክኸውን ይኽእል ማርያም ክትለዓል ሓደ ቤተ እምነት ትለዓል ክርስቶስ ክለዓል ከዓ ሓደ ቤተ እምነት ትለዓል which is ኣብ መፅሓፍ ቅዱስ የለ ማለት እዩ ስለዚ ክንፈልጦ ዝግባኣና ቲፒካሊ ሎም ምሸት ክንርኢና ማለት እዩ 7 ነገር ተዛሪባ ክዓፅዮ ሎም ምሸት ጽቡቅ ገይረ ማለት እዩ ዘን 7 ነገር እንድሕር ሃሪሜን ሎም ምሸት ተጋላጊልና ብሓፅር ግዜ ሳልሳይ ፓርት ከዛ ማርያም ክቅፅልና እንደገና ማለት እዩ ቁፅሪ ሓደ ማርያም ፍጥርቲ ሰብ ከማይን ከማኹምን እያ እዚ ኩሉ ሰብ ክዝግቦ ዘለዎ ሓቂ ዋላ ሓንቲ መለኮታዊት ሰው ማርያም መለኮታዊት ሰብ ኣይኮነትን ማርያም ሓንቲ ፍጥርቲ ዘረ ኣዳም ዘለዋ ከማይን ከማኻትኩም እያ ሉቃስ ቀዳማይ ምዕራፍ ክንርኢ ኩልና ናብ ተቃል ኣምላክ ሓደ ሓደ ግዜ ኣብ ሓደ ፀቅዒ ተፀኒሕካ ጥራይ ከመይሉ እንታይ ናፍታ ፅሕፍቲ ኩልና ተመፂና ታ መፅሓፍታ ኣትብለና ሉቃስ 1:26-27 ብሳልሰይቲ ወርሒ ገብርኤል መልኣኽ ናብ ናዝሬት ትበሃል ዓዲ ገሊላ ናብ ሓንቲ ድንግል ካብ ኣምላኽ ተላእከ ገብርኤል ሓድሽ ልኡኽ ኣይኮነን ኣብ ዳንኤል 9 ምዕራፉን ዳንኤል ናብ ዝበሃል ተላኢኹ መፂኡ ነይሩ እዩ ኣብ ዳንኤል 10 ምዕራፉን ንዳንኤል ከጋላገሉ ክሎ ተዋጊሉ ነይሩ እዩ ሰማያት ስለዚ ዳንኤል ገብርኤል ልኡኽ ተላኢኹ ዝመፅእ ማለት እዩ ናብ ዳንኤል መፂኡ ናብ ማርያም ከዓ መፂኡ ሓድሽ ነገር ኣይኮነን እዚኣ ፅቡቅ ጌርና ንሰማዕ ቁፅሪ ሓደ ያ ናብ ሓንቲ ድንግል ካብ ኣምላኽ መፅእ ንሳ መንያ ማርያም ንዮሴፍ ዝበሃል ሰብኣይ ካብ ቤት ዳዊት ሓፂ ተወሊዳ ዓብያ ጎቢዛ ጎርዞ ኮይና ተሓፅያ መን ዝበሃል ዮሴፍ ዝበሃል ስምታ ድንግል ከዓ ማርያም ይበሃል ስለዚ ማርያም ከማይን ከማኻትኩምን ተራ ሰብ ኮይና ዝዋ ተራ ትብል ቃል ዓብያ ጎርዞ ኮይና እንታይ ኮይና ሓደ ሕፁ ኣለዋ ኣብዚኣ ትንረኽባ ኢና እዚኣ ሕጂ ምናልባት ንገለገለ ሰመርመር ከተብለና ትኽእላ ኪነቱ ፅሑፍ ክንከይድ የብልናን ምክንያቱ ኣብዚ ሕጂ ሒዝናዮ ዘለና ዘመን እንታይ ይርኢ ኣለኹ ካብ ኣምሓርኛ ጀሚርኩም ናብ ትግርኛ ከባብናትና እውን ሰጊሮም ኣለዉ ካብ ማርያም ስጋ ወሲዱ ናምንታይ ሕጂ ካብ ማርያም ጎይታ የሱስ ስጋ ወሲዱ ናብ ምባል ዝበፅሑ መብዛሕቲ ፓርቶም ናብ መለኮት ስለቀይሮም ፀንሑ ንማርያም ምስቲ ፖፑላርቲ ኮይኖም ስለፀንሑ እዩ ቁፅሪ ክልተ ማርያም እንድሕር ደኣ ተራ ሰብ ኮይና ክሳዕዛ ዝረኣናያ ተራ ሰብ ሕፁ ዘለዎ ወቅት ብርዓብ ዳለ ሻበሸብ ደላ ሰበይት ተዳ ኮይና ማርያም ናተይን ናትኩምን ካብ ዘረ ኣዳም ዝመፅእ ሓጢኣት ኣለዋ ሮሜ 5:12 ክሳብ 19 ፍለ ሮሜ 5:12 ማርያም ሓጢኣት ናይ ኣዳም ኣለዋ ሰብ እያ ወላ ሓደ መለክዒ ማለት እዩ ወላ ሓደ መለክዒ ኣብዘን ዝኣምነን መፅሓፍ ቅዱስ 30 ዓመት ድመሃር ኩለን 66 መፅሓፍቲ ንማርያም መለኮት ገይሩ ኣየቐመጣ እዚ ክብለና ከሎ ስራሕ መንፈስ ቅዱስ ምዃኑ እዩ ዝነግረና ዘሎ ማለት እዩ እቲ ካልኣይ ሓረግ ነጊርዋ ዘሎ ኣብኡ ከዓ ሓይሊ ልዑል እውን ከፅልለልኪ እዩ ኢልዋ ኣሎ ነዊሕ ግዜ ኣይክወስደሉን እየ እቲ ሓይሊ ኢልዎ ዘሎ ቃል ኣብኡ ዱናሚስ ዝብል እዩ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 12 ቁፅሪ 7 ክሳብ ቁፅሪ 11 ዘሎ እቶም 9 ውህበታት መንፈስ ቅዱስ ክዝርዝር ከሎ ሓደ ከባታቶም ግብረ ሓይሊ ኢልዎ ኣሎ ኣብቲ ትግርኛና ትክክል ትርጉም ከዓ እዩ ብዙሕ ግዜ ግን ኣብቶም ናይ ካልኦት ቋንቋታት ተኣምራት ኢሎም ትርጉሙ ወይምት ናይ ትግርኛ ኣይቲ ትክክል ስለዚ ግብሪ ዝገብር ሓይሊ ማለት ክኸውን ከሎ ተኣምራት ዝኾኑ ነገራት ዝገብር እሞ ከዓ ግብርና ገበረ ስለዚ ሓይሊ ናይ ትልዑል ይብለና ኣሎ ትልዑል ክብለና ከሎ ኣዝዩ ልዑል እምብዛ ልዑል ዘስምዕ ሓሳብ እዩ ዘለዎ ስለዚ ንልዑላውነት እግዚኣብሄር ኣቦ ዝገልፅ እዩ ሓይሊ ናይ ትልዑል ከፅልለልክ እዩ ኢሉና ኣሎ
اتنا مصلال تترجمو زلق القربيلنا خنريو خلنا اب حدش كيدان توسن غزين رخبو اينا تاقال صلال كترجم تخيل يام وقال كنري خلنا جن ابيت بلالاتا ابل عليه خصل ايو حجون ابل علي اخورد مخانو اذ نغرنا زلو اتي حساب قرب إلنا خنريو خلنا مالتي ازي تزغلص زل حساب لك خمتي اب مراخب الدنكان موسى سريحنه دو مراخب الدنكان مسود اب زصات معراف 4 قطر 34 قطر 38 تنزل كبر املاخ اب لعلت الدنكان كم زورده ززارب قوم زغلص حساب الله كمون اب قداماي نغست معراف 8 قطر 10 اللهنا اب تخرن ملوات اتدبنا خبر እግዚአብሔር اب لعل ክርስቶስን اب تخرنن زوره دمو ترئيت خصع زلوت الزغبرو عينت كوما عينت موراد زغلص حساب الله قربيلنا خنريو خلنا اتي حيلنا يتلعل كصلللكيو زبل مستي منفس قدس كوردكيو زبل بقدي أصحافة قدناوي ويكا parallelism إزلو بخالا أزراربا تمالا أتخينهم نحد حساب يمزقلسو زلو تزقلسو زلو خا وسب أياكد فلتنيخي إززغون سي قبري نايتي حيل نايتي سالساي أكال سلاسي حيل منفس قدس إزقبرو إزبلا زلو سلازي زرزراوي مجلسي كي هابنا خلو ازغميلي يخون مسبلتو اتقدماي بملسي قريه بوا زلو منفس قدس يزقبرو زبلي اجي ارحقنا اي نخيدن انا زلنا منفس قدس كقبرو خلو بتأملخاون ملكوتاون أسرارحو منفس قدس يخقبرو سبعي كيف لتقص كميل إزغون وسبعي كتفل تنيخي إزي وصيت قبري منفس قدس ويكا حيلنا يتلعون إزغون إلو نجيروا الله إزي ملأخ እግዚአብሔር أملاخ مسجن قصيلو خزار باخلهم أبتسال سيتي حرق اللاتنا قبضي أخن وصدا زدلي أب قصري سلاسان شبعتن زلون نأملخ زسانو نقر سلزيلبو الوالو اتانا أملخ زسانو نقر سلزيلبو تترقيما زلا حرق مخنياتو نفس وكف قال أملخ حيل زيبلو أي كونن إيو مخنياتو نفس وكف قال أملخ حيل ألبو أي كونن إيو إذا سمعت رقم اللو زسانو نجر تترقي مزنبر قال ترقي ميولخو ريما زبل قال غريخيو سلازي كاب اف أملخ زوات زبل قال اتي منفس እግዚአብሔር مسي نعو كم زخون يقبرئي قبلنا خلنا زخن ذكره خلنا زفترة معراف حده قطري حدا خصع سلسته زل إنا نذكر مالتيو لسه يالله مريم حاتيات الله سالساي مريم فطر تنبر فطاريت أكونت فطرتها أدلوا أبلوا مالتي تولد خصاص خنات أو أبطال لوقاس حدا 26 رأي مالتي رابعي مريم نايسقابونا دنس لزلوا أزمات كأخمأ زرع أدم دلوهم أدلوا كابت حدا زمر كلا تتاسد إيسابي تبال كما إن كما خم زمر اللوا حتن اللوا أكل لوا بحقول لوا سب حج كوردكم سلزدرك إن قال لكم نفس بنت كوردان لنا مريم مجمريا صبو غيرنا نسمعيا نغيت أفتر العيد له أزمة دا خنريعة هاي تمرتنا مالتي صبو غيرنا نحب دارينا يو بعد يتمل أخزمت كيلوا يا فرصلتان شعتن بتقنتي مريم تنسأت تقالات إفادة نزبان يولا نبحانتي عد ديبت نبيت ذكرس آتاك أن إلسابيت سلام بلتا كونخا إلسابيت قال سلام تمسمعت تهزان تسارا سرع تمل أخن تايلوا لوكاس حدا 36 إنه إلسابيت اتازمت كوكا نا أملاك سأنس لزيلا برقناتا نسالا مريم
زمد الله أكو حتى أبو أد كما ين كما هم مالتي نحنا نأمنه مالتي حامشاي مريم بخر ودخ ساعة فلت كريستوس ساعة زولت دنجلنا أي فرسان نيرو ناتنا أمنة مسح قدس دحريو دلو جنا وليدا خاب يوسف ماتيوس 10:3 كرأينا كلنا ماتيوس 10:3 تناتنا أمنة مالت حكي إيا كنت أقصاص لزقبأنا مالتي 4 ماتيوس 10:3-4 ماركوس نالو ناب عد متيوخا استبز حيل زي كابي رخبو ازي ودتي صراب ديكونن اديس مريم تبحب ديكونتن احواتوس يعقوب يوسف سمعون يهودا ديكونن احاتوس كلاتن دمسانا اهلوان ازي كل اخابي رخبو يلوم كسا زغرمو ابيت صلوت مهار لذي يسوع كريستوس بسغا انت يالو بلو دقعتيوم زرب دلو حجي احوات اللو اديو مريم أبو يوسف بناتهم ترابي أحات الله وخابهم تولد أحوات الله حجي خاب كالو تولد يوم يوسف كاب كالو تولد يو أما أنت ما تحقق شيء أنت ما تحقق شيء يعقوب قدام معرفة أصلنا أفتى يعقوب قدام معرفة ترينا يا صبوا غيرنا ما دتيو يعقوب نأملاخنا يقولنا يسكرسوسم بارانته فحلم زلوا 10 تغتبسله ريوا أحواتي وبين زغان أحواتي وبين فتنة تبصحكم نخلو خم حاجة تصروا إذا أقبزي حاو مني لو ولا حاو بيتها يسكرسوس لازم بقار تاين رئلنا حاو مش هاي أحوات علو أجي انتي كاين رئين ولا حد بيت أمنت نقاوم لنا مهرونا نقل زلنا مثل كألنا مالتي مثل كألنا مالتي شاري شاي مريم مدحاني ديكونس مدحاني يدليانيرو كابت دولرت أدحنا بعلا لا إله الله لوقاس قدامي معراف نرأي حجيون أب أن ملس لوقاس قدامي معراف حجون كرئينا مالتي إيش كاب 39 جميرة قدم بابي أبلع عدلا كاب 24 لوقاس هذا 24 مريم دم بابلت نفسي نكزي أبير تعبيو منفسي بأملا بتمدحاني باهي بلولو فماي سيفر ميسكر سوستايلاتو مدحاني خاص خيلات شواعين مجرشتان وردت نيروا ويتا يسكاب أمس تولد أخبيرا بعلا إلى الله رأيوا لوقاس حدا 46 49 بفلاي 44 وردت باريوس لذرا آية حيال عبد نجر جير لي وردت ناتيري إلي إلى مريم حجو مريم أنا بيت أمنت كميش إلو ما زي كونه إسا تزاربتون إسا زبرت بغير نخر رأينا مالتيو إذن شو عتا نجر تدارينا بفلاي مالتيو بغير نخر دانا زقبا حجي كاوزن براترينا مريم نامنتا همتينا يدنا تسألي أبقل سبات دلو فريسو مريم فترت مخانا زرا أدام كم زلوا ملكوت كم زي كونت تراسب مخانا رئينا يعني نماريام فليت دبلادة أنت يتدعينا حجون صبوك غيرنا كن مريم حدا أوان فلي زبلا وي بفولي سبات كري أواز قبرهم نماريام أفتا مسحف تزاري بعدا صبوك مدحانية إلى خبلنا نقويتا يسوس كرسوس تقبلاتو مريم كافتهم منفوس قدس تمليئهم مستهم 220 تسريعة بقام قطع تسألي السبيل قبرها واريات حدا 14 حجي غريت أنا أفتح صحفتي ناخذ ملس أنا قام مثلا لنتا زأمنك واخذ زارب إيشي إذا أتم كلاتهم مس حيالو نستن مس مريم أدى يسوسن مستن حواتم كينهم كيف كورو حبيرو بصلي دبرو بتن معلتاتي أتن 220 زأغلو صوبو تأكيهم زلو يتروس أما أكلتم محطس يتزاربه قبرها واريات حجي خلتها زمبيت الإسلام كاب حارس 4 أما بل 5 معلت دما كلاتهم حبيرهم نبرو بدنقت كم هو نفاس تمثل دهاي كاسواي متنتا تقميتهم لا زلو بيت ملأ تما أقل لسان حوز مثل ترى يوم قبل عنصوكم تقمته كلهم وقد 4 قبرها ورات كنت 4 منفس قدس كاتزاربو أنقا تتزاربو مريم منفس قدس تملئة إذا نحن تصلي لنا لسان لتصلي السبيا مال إذا 220 كا بأقوء عدميهم كيدهم عدميهم مليهم سمالو مريم كأخذ مريت
ተሰናቢታ ሕጂ ማርያም ያነ ዝመድሓኒ መድሓኒ ኢላትና ጽቡቕ ጌርና በኣር ክንርኢ ዋላ ሓንቲ ክብለኩም ሕጂ ካብ ኩለን ኣንስቲ ትብል ቃል ተባረኪ እኽትብል ቃል ክልተ ግዜ ተዘሪባ ደላ እዘን ክልተ ግዜ ካብ ግሪክ ከምፂና ስፔሻሊ ናብ እንግሊሽ ተተርጎመ ጌርና ክንርኢ ኢና ጽቡቕ ጌርና ክንሰምዖ ግባእ ብጣዕሚ ግን ቅሬታ ክሓትት ደሊ ሓደራ ትግርኛ ተዛረብቲ ሰበኽቲ ትግርኛ አማርኛ ተናጋሪዎች የምትናገሩ ሰዎች እና ኢየሱስ ክርስቶስ መድሓን ፋክት በአማርኛ ከመለሰ አዋጋ አዳጋ ይትእትዎ ኢየሱስ ክርስቶስ ካዋል ሓደ ዝወሰደ የለን ባዕሉ መድሓኒ ባዕሉ እግዚአብሔር ንፈጣሪ ካብ ፍጡር ለቀብ ተለቂቡ ይኸድሕንክ ኢሉ ምባል ከቢድ እዩ ንፈጣሪሲ ካብ ሓንቲ ፍጥርትሲ ደማን ስጋኣን ወሲዱ ንምድሓን በቂዑ ማለት ማርያም ኣብ ምድሓናትና ኮንትሪቢዩት ጌራላ ኢና ንብል ዘለና ማርያም ሲ ኣብቲ ናይ ዘለዓለም ዕጫስ ኮንትሪቢዩት ኣለዋ ኢኻ ትብል ዘለኻ ምድሓን ሲ ብኢየሱስ ጥራይ ኣይኮነን ኮንትሪቢዩት ኣለዋ ድገበረቶሳ ኢና ንብል ዘለና እዚ ከዓ ሙሉ ብሙሉ ብዘለዓለማዊ ኣጀንዳ ዝጋፀ ቤዝ እዩ ዝተኸታተለኩም ኣለሰ እየ ማለት እዩ መንፈስ እግዚአብሔር ኣብ ልዕሊ ማያት ይዝንብ ነበረ ኢሉና ኣምላኽ ከዓ ብርሃን ይኹን ምስ በለ ካብቲ ጸልማት ብርሃን ከም ዝወፀ ከም ዝረኣየና ብድሕሪኡ እቲ ኩሉ ናይ ምፍጣር ግብሪ ኣምላኽ ብኸምኡ ከም ዝኾነ ኣብ ዘፍጥረት ቀዳማይ ምዕራፍ ይነግረና እሞ ከምኡ ዝበለ ዓይነት ግብሪ ክግበር ምዃኑ እዩ ነጊሩና ዘሎ ካብኡ ቀፂሉ ኣብቲ ቁፅሪ 35 ክነግራ ከሎ ስለዚ ከዓ እቲ ዝውለድ ቅዱስ ወዲ ኣምላኽ ክበሃል እዩ ኤልዋ ለዚ ጻድቕ ቅዱስ ሓጢአት ዘይብሉ ሓጢአት ዘይወረሰ ዝኾነሉ ምኽንያት ይነግራ ኣሎ ስለዚ ከዓ ኢልዎ ኣሎ ዲዮ ካይ ዝብል ሰንሰለት ቃላት እዩ ውፅኢት ዝገልጽ እዩ ኢየሱስ ክርስቶስ ስጋ ክለብስ ከሎ ኩላትና ደቂ ኣዳም ሓጢአትን ሞትን ፍርድን እናወረስና ተወሊድና ክነስና ንሱ ግና እዚ ዘይወረሰሉ ምኽንያት ክገልጸላ ከሎ ውፅኢት ናይቲ ኣብ ልዕሊኽ ዝወረደ ሓይሊ መንፈስ ቅዱስን ኣብ ልዕሊኽ ዘጽለለልኪ ሓይሊ ናይቲ ልዑልን እዩ ኢልዋ ኣሎ ስለዚ እታ ቀዳመይቲ ክንሪኣን ዝደሊ ሕፅር ኣቢልና ብትክክል ክርዳእና እዚ እዩ ማለት እዩ ሕጂ ኣብኡ ነዊሕ ግዜ ኣይወስንየ ዘለኹ ሓደ ርዱእ ጌርና ክንወስዶ ዘለና ግና ሓይሊ መንፈስ ቅዱስ ዝገብሮ ግብሪ እዩ ማለት እዩ ምስኡ ዝመስል ግብሪ ዝገበሮ ካልእ ኣበይ ንርኢ ኢና ከምዛ ቀድማ ኣቢለ ከተቕሶ ዝፀናሕኹ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 1 ንርኢ ኢና ማለት እዩ ስለዚ እታ ቀዳመይቲ ሕፅር ኣቢልና ድኣ ይኹን እምበር ክንሪኣ ዘለና ናብታ በየናይ ኣገባብ ስጋ ለቢሱ ንዝብል ንክንምልስ እታ ካልኣይቲ ኣብ ማቴዎስ ዘላ እያ ማለት እዩ ኣብ ማቴዎስ ዘሎ ምዕራፍ 1 ቁፅሪ 18 ክሳብ 21 ኣሎና ብፍላይ ከዓ ጠኒሳ ዝብል ቃል ኣብኡ ኣለና እታ ጠኒሳ ተረኽበት ክብለና ከሎ ብመንፈስ ቅዱስ ኢሉና ኣሎ ኣብቲ ትግርኛና ናብ ተተርጊሙ ዘሎ ኢን ዝብል ክኸውን ከሎ ኤክ ዝብል ክኸውን ከሎ የቕሬታ እቲ ኤክ ዝብል ካብ መንፈስ ቅዱስ ዝብል ትርጉም እዩ ዘለዎ እቲ ትርጉሙ ንሱ ምዃኑ ኣብ ቁፅሪ 20 ከይድና ክንሪኦ ከለና ደጊምዎ ካብ መንፈስ ቅዱስ ኢሉ ኣብኡ ካብ መንፈስ ቅዱስ ተርጊሞምዎ ኣለዉ እቶም ኣቦታትና ካብ መንፈስ ቅዱስ ክብለና ከሎ እቲ ኤክ ዝብል ምንጪ ዘርኢ ክኸውን ከሎ እቲ መንፈስ ቅዱስ ኢልዎ ዘሎ ከዓ ብሕቲ ጀነቲፍ ወይ ከዓ ወናናይ ወይ ወርሻይ ወይ ምንጪ ዘስምዕ ሓሳብ ክህልዎ ከሎ እዘይ ሓረግ ብኸምዚ ዓይነት ኮይኑ ክስራዕ ከሎ ግብሪ መንፈስ ቅዱስ ዝብል ሓሳብ እዩ ዘለዎ ስለዚ እቲ ጠኒሳቶ ዘላ ብስራሕ መንፈስ ቅዱስ እዩ ብግብሪ መንፈስ ቅዱስ እዩ እዚ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 3 እውን ካብ መንፈስ ተወልደ ካብ መንፈስ ተወልደ ካብ መንፈስ ተወልደ ኢሉ 3 ግዜ ክዛረብ ከሎ
ልክዕ እዚ ዓይነት ሓሳብ እዚ እዩ ዘለዎ ማለት እዩ እቲ ከም ብሓድሽ ምውላድ ሲ ግብሪ እቲ ሳልሳይ ኣካል ስላሴ ዝኾነ መንፈስ ቅዱስ ከም ዝኾነ እዩ ዝነግረና ማለት እዩ ስለዚ ይነግረና ኣሎ ኣብዚ ጠኒሳ ካብ መንፈስ ቅዱስ ጠኒሳ ይብለና ኣሎ ብስራሕ መንፈስ ቅዱስ ጠኒሳ ብግብሪ መንፈስ ቅዱስ ጠኒሳ እዩ ዝብለና ዘሎ ነቲ ሓሳብ ኣብ ቁፅሪ 10 እውን ደጊምዎ ኣሎ እቲ ቁፅሪ 10 ደጊምዎ ዘሎ ከይድና ብዙሕ ግዜ ኣይክንወስደሉ ኢና ሓደ ዓይነት ሓሳብ ስለ ዝኾነ ነዚኣቶም ክልቲኦም ክንሪኦም ከለና ነዞም ክልተ ጥቕስታት እዚኣቶም እቲ ኣብ ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 7 ኣብ ቁፅሪ 14 ስለዚ እግዚአብሔር ባዕሉ ትእምርቲ ክህበኩም እዩ እነሆ ድንግል ክትጠንስ ወዲ ከዓ ክትወልድ እያ ስሙ እውን አማኑኤል ክትሰምዮ እያ ዝበሎ ክፍፀም እዚ ከም ዝኾነ ነጊሩና ኣሎ ማቴዎስ ክነግረና ከሎ ነቲ ኣብ ኢሳይያስ ዘሎ ሓደ እቲ ድንግል ዝብል ኣብ ኢሳይያስ ዘሎ ዘየማት ድንግል ዝትርጎም ቃል ምዃኑ መንፈስ ቅዱስ እናመርሖ ክጽሕፍ ከሎ ማቴዎስ ነጊሩና ኣሎ ካልኣይ ግዜ ካልኣይ ከዓ እቲ ኣብ ኢሳይያስ ዘሎ ኣብ ኢየሱስ ክርስቶስ ወይ ከዓ ኣብ ማርያም ከም ተፈጸመ ነጊሩና ኣሎ እዚኣቶም ክልቲኦም ጥቕልል ኣቢልና ክንሪኦም ከለና እቲ ምጥናስ እታ ድንግል ማለት ስጋ ምልባስ ጥራሕና ኢልናዮ ኣቅድም ኣቢልካ ኣብ ታሕቶ ኢየሱስ ክርስቶስ ግና ስጋ ጥራሕ ኣይኮነን ለቢሱ አብርቲ ናይ ሰብ ባህሪ ብምልአት ወሲዱ መንፈስ ነፍሲ ስጋ ሰብ እዚኦም ኣብ ሰብ ዘለው ንሰብ ሰብ ዘብልዎ ሰለስተ ክፍልታት ተፈጥሮ እዚኣቶም ኩላቶም ወሲዱ ስለዚ እዚኣቶም ክወስድ ከሎ ብመሰረት እዞም ክልተ ወንጌላት ኣብ ቀዳማይ ምዕራፍ ነጊሮምና ዘለው ሉቃስን ማቴዎስን ሉቃስ ሓኪም እውን ስለ ዝኾነ ሓኪም ከም ዝኾነ ኣብ ቆሎስየ ምዕራፍ 4 ቁፅሪ 14 ተነጊሩና ኣሎ ሓኪም እውን ስለ ዝኾነ ዝያዳ ናይቲ ሓኪም ምዃኑ ግዱ ኮይኑ ዝርዝራዊ መግለፂ ሂቡና ኣሎ ተኣምራታዊ ወይ ግብረ ሓይላዊ ስራሕ መንፈስ ቅዱስ ኣብ ዝገበሮ ወይ ከዓ ኣብ ዝፈጸሞ ግብሪ ከም ተጠንሰ እዚ ነግረና ዘሎ ታቀድተን ክልተ ክንሪአን ንኽእል እዚኣተን እየን እታ ሳልሰይቲ ክንሪአን ንኽእል ከዓ ኣብ ወንጌል ዮሃንስ ዘላ ምዕራፍ 1 ቁፅሪ 14 እቲ ቃል ስጋ ኾነ ወኸላ ዘራርባ ኣብ ገለ ቤተ እምነት እንታይ ኢሎም ኣለው ማርያም ኢሎም ኣለው ማዘር ኦፍ ጎድ ናይ እግዚአብሔር ዝበሃል ፈጣሪስ ኣደ ኦ ማይ ጋድ ካልእከ ማዘር ኦፍ ቸርች ብልዋ ኣለው ናይታ ኣካል ክርስቶስ እንታይ ኣደ ካልእከ ማዘር ኦፍ ሚስተሪካል ወትኮን ባዲ ኦፍ ክራይስት ማለት ናይታ ሚስጥራዊት ቤተ ክርስቲያን ሲ ኣደ ኣብ መጽሓፍ ቅዱስ ኣይተጻሕፈ የለን ማርያም ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከደአና እንታይ ደኣላ ማርያም ኣብ ማርያም ኣብ ድሕነት ናይ ሰብ ኣብ ዘለኣለማው እንታይ ኮንትሪቢዩት ገይራ ዋላ ሓደ ኣምላኽ ተጠቂምላ ማርያም ዋላ ሓደ ክደግማ ንማርያም ኣዴና ኣምላኽ ተጠቂምላ ከም ንዲቦራ ገለ ክሰርሕ ኣብ ግዜኡ ተጠቀመላ ከም ንኣቢጋይል ገለ ክሰርሕ ተጠቀመላ ኣምላኽ ኣብዚ ከዓ ኢየሱስ ክርስቶስ ኣብኣ ኣትዩ በቃሉ ከዓ እግዚአብሔር ስጋ ዳሊሉ ኣትዩ ኣብኣ ክወፅእ እግዚአብሔር ኣምላኽ ተጠቂምላ ፔሪድ ሞ ካብ ኩለና ንስቲ ዝብልከ ክንርአና ካብ ኩለና ንስቲ ይኮነን ካብ ኩለና ንስቲ ይኮነን ክንርአና ብሙሉእ ጽቡቕ ጌርና እሺ እዛ ካብ ኩሉ ትብል ቃል እያ ኤልሳቤጥ ተዛሪባታላ መልአኽ ኣምላኽ ከዓ ተዛሪብዎ ኣሎ መልእክቲ ንርአዮ ኢና እሺ ሉቃስ ቀዳማይ ምዕራፍ ኣብቲ ናይ እንግሊሽ ከምብባኤ ኣብ ቀድም ኣብቲ ዘላ ከምበልኩም እየ ድሓር ኣብቲ ናይ እንግሊሽ ከዓ ከምበልኩም እየ ስለዚ ነቲ ወንጌል ተደይ ሓዋወስናዮ ማጆሪቲ ክንከይድ ክንብል ወይ ሽም ክንረክብ ክንብል ወይ ሰብ ዘጠጣለሎም ሎም ናብቲ ትክክለኛ ወንጌል ናብኣ ተመፃና ጽብቕቲ እያ ክርስቶስ ኢየሱስ ካብ ዋላ ሓደ ሰብ ስጋ ካብ ዮሴፍ ኣይወሰደን ካብ ማርያም ወሲዱ ኢልካ ተማሻሙሾ ነገር የለን ክርስቶስ ኣሽንኳይዶ ክውለድ የብለኩም ደሎ ክስቀል ከይተረፈ ፈሪሳውያን ኣይሰቀልዎን
كسكال كيترفه بعليو رأسي كبكي إدبنا بعليو وتم كلت يمان تكبتي واندا أميتلوه إلى طفق ساعة زقرمو هيواتو بعلي أما ترشون بعلي خبرك خمس بلا بعليو عتمو خيتا سبرا كيدوس أني حوام كنت عاد زي عبر مستوى الدائم كريستوس أبنا يسوس كريستوس بجاك أبوه ولا حدا كونتربيوت تقبرين أشي لوكاس قدامي معرف زي أخا صب غيرنا خنري حكي أشي أنتو يدرأنا قاليا جن دقيمة بإنجليزية مثلا كريئة سلازلني إجزابير سمسكني كم زيبل أشي فديسران شمون تملأك أنا بقى أتملأ تسقى إجزابير مساخي أمه با يبلكي الزيارة إيوه ملأك تايب له كاب تسقى أملاك تلع عليه كاب ناي مرام هو تلع عليه كنا كاب تسقى أملاك تلع عليه كلن أنستي كاب تسقى أملاك تلع عليه خم تتكملن مريم كاب تسقى أملاك تلع عليه إجزابير مسا كاب هو مريم تلع عليه كنا كاب قدسنا مريم تلع عليه كنا كاب صدق مريم تلع عليه كنا فلوينتنا مريم أبز أين رئنا لنا صدق مالت كاب كإلت أملاك تلع على حريكي بعلو بيري سيريس سمعوا مدحنا كاب صدق خم زخنه صوعت مريم كاب صدق رأيوا كاب صدق أملاك أسمر لازيا كاب هيوت مريم ما يكون أنت بقيسو إجزابير متي كاب صدقوا تلع عليه متي وادله شو تايلوا إجزابير مساخي مسبلا أجر أيو باه يبلكي من زيابير مساخم هلو كاب أنستي برختي إختبل قال كاب كلن أنستي فليتي أنزبل أتاك إنجليزية نحن أين حجر أيوة yes the angel came to her and said أفزياريهم اللهم تتحدى الله the Lord is with you blessed you among women not above all of them كاب كلنا يبلان among مالت بزحات بروخات اللوا حتى خاب أنيخي زيادة تعال هجي أبزي sorry to say that دنقل مريم وأدينا مريم زلنا كبري أبوتي كم تقال أملاخ زبلا إن دينا مريم دري أمالتي كم تبعلا مدحاني لا تزاربته كم مدحاني هذا هو تكافل مبر حنتي دنقل كوينو أملاخ زحريا نزل ألما وجي أبيك هيوت أي تكافلونيا ولا حدا تكافلونا قريبا تكافل مبر أي تكافلني ساخ إلى الله بعلا مدحاني يو إلى تكم مريم بتأتيا مريم لوتيا مريم قدستيا إلى الله بعلا ونقول له هنس كل ترى وخب عسرت حدا زبلكم كله جبروا إلى تكم سا نمريم بسمعت له يا نمريم بسمعت له مريم دبلو ترى زبلكم أتسبيتن دبلا خلوا سمعوني كلتنا قد كرينا مسبونا ديركم كم زي يقولوا بعد تزاري يقولوا سكون رأينا جن among ده إلى حكي إنجليزية أتوا among جدول not above all of women كاب كلنا كونتن among مالت كاب كلن رأي تعال يكون سي كاب تم بزحات ناتو أملاك تتكميو نأبي جايل أملاك تتكميو نديبورا أملاك بزحات أنت تتكميو زي أبيه كاب أنك أسرع حنت تأخي حنت برختي إخي not above but among صبق غيركم أسمروا أملاك حريوة وأنت إذا أمو كم يا حريوة كريستوس أبا آتيو كواتس هيرت سجاخة وانجلوا هذا حراسة تبعت قدام رئينا بعلو الدليل يجزابير إبراهيم كل موت أنا خلق زين بعلو يجزابير الدليل فتاري كابسب دم كلك حكالني حجي كم زعينت مرزول لوم أب نا يسوع كريستوس أملاك نتن فتاري أمدري سبب أملاك سي أمدري دبل مهرب التعامل خصنا على مرد مالتي السوت كريستوس تي اشهاداي تيلنا السوت كريستوس تفطاري تيلنا السوت كريستوس سماي لقي قدم እግዚአብሔር اندحريلنا يسوع كريستوس مالس بسغا تገልጽ እግዚአብሔር تيلكاسي حدا فطاري ካብ حد فطرتي سغا እንደምን ወሲዱ ይዋልሽና ከተብልሲ በጣም ሼም እዚ ኣብ ገለ ቤተ እምነት ካባና ዝረሓቁ መስሓቅ ዝገበረና ሲ ፈጣሪ ደምን ስጋን ወሲዱ ትብልና ኣለኹም ትብልና ትሉ ንኹም እዩ بطعمي الحفر زمر الدأز مالتي في الله
توم بكرسوس دحنا تبلو أبينا بيت خريستيان تخود فلوت مسرتكم رأيو تبغى غيركم مسرت تأمنوا بتعمل رأي استمرت زخن موت أنا تخاطت عليو أبينا عمة مريت تقلق إلو بينوت عينوت عليتي متيو بيت خريستيان كم يجريو آتيو كل موت أنا استمرت زي كم يجريو تقلق إلو حج خمي كم يجريو يصدق على جل في الله كم مران نمتاك تأتاتي يدلو السود ده بس أنا أخذ متينا كم تتفوت أنا خد لشة هو تحصل على سزارب حق سيزارب كل شيء سات حق ስለዚህ ኣማንግ ድሕሪ ቃል ሉቃስ ንኽዳበሉ እዚኣ ካብ ኩለን ድበለታ መልኣኽ ድበላ ጥራይ ደይኮነ መን ከዓ ተዛሪብዋ ነይሩ እዩ ረእይዋ ኦኬ ዘመዳ ከዓ ተዛሪባታ ነይራ ካብ 39 ከዓ ሉቃስ 39 በቲ ቅነቲ ማርያም ተስእት ተቐላጢፋ ድማ ንዝባን ይሁዳ ናብ ሓንቲ ዓዲ ይበት ናብ ቤት ዘካርያስ ኣትያን ኤልሳቤጥ ሰላም በለታ ኮነ ድማ ኤልሳቤጥ ቃል ሰላምታ ማርያም ሰምዐት ትህፃን ኣብ ከሳት ሰራሰረ ኤልሳቤጥ ድማ መንፈስ ቅዱስ መልኣ ብዓብ ድምፂ ድማ ዓዊላ በለት ንስኺ ደጊማታ ረእያ ንስኺ كاب أنستي برختي أخي كاب أنستي نزي أب إنجليزية رأي واحد okay yes and she spoke out with a loud voice and said blessed you among women and blessed is the fruit of the womb among women رأي واحد أما كتير أنت هاللوا إس ملاك تزاربان إلسابيت زمدا تزاربت أنت أميرة إلسابيت فلتها زمدا بس إذا خب بعد من كم تولدت فلتها كم كل الناس خبرت تقول لا تغنيها أملاكتك أملا ملاك تسمعي مسجد سمعي لنا تايلوم ما كابتن زلوا حنت برختي أمانج not above all أي تبدني كاب كلنا نستبرختي أب عالم كاب زلوا زحلف عن زلوا زمت أنا بلينا قالت التناتاتكم ولا أمس حكم سهلة بجزيئة أملا خريوة تتكلم الله قبلها ورد حد 14 منفس كل استملئة بغام قاعد سألها أبزم درت سانا بيتا الحركة كاب يسيف ولدينا نبل أمس حكم سرع حوات اللو تزرزيرو مالو أحات اللو تزرزيرنا الله كنوزي بزعبا مس حكم دس زعبات نأمنا أبينا يبغى يتقميتو أبينا يبغى يتقميتو كابي نمتينا يا مالتي أنا لوجيك هنا كابي نمتينا يا مال خبي جي أما تحقق زعبا مريم تزارب إزي كندي عينت مريم اللوات تمرتين كابي إمتيو بخميت أتاكي في اللابتاب بنتكوستال تشيرش كن ريو إنا مالتي لو مشيت إذي أنحزو لي مريم مدحان رخبي أدحينا مريم نقويتا يسوس كريستوس أنت دي تقبل أنت تنسقو نيرا كم زقوانا ودسا فطر زقات معدل كأما قاتما سابيا مو مالتي سبس لزقوانت كم زقوانا سابيا ملوكوتا كونتن مريم ملاخا كونتن مريم تمر بعتا انسا كونتن منفسا كونتن مالتي مريم سي سقاز لبست كماين كما خمنيا مالتي كنت 4 انسسا كنت 4 شماغله كما الاف غزي الاف ملاختي كونت المريم ابونا دند لوا حاون حفتن دلوا حنت غورزو حدا غوبس تحصيا زنبرت باغو اكرسوس تودقا دحيرو ودوال اوال تولدلا كال نمريم حجي بعد سكيل 44 دامصخا تحتمت بيت مقدس دلاو مريم يقتبل ازي حتمتي انيرا نت بيت مقدس زرب مالي اسا مريم كنت راغوم بدي ترجم كن بعدنا خي ترجمنات مصحف المصحف قرص بعد مصحف قرص ترجمه لا مريم كينوز مصحف سيزارب إذ مريم قدست ديا و كميركا كاب ጸጋ أملاك تلعله بتصقت ديا و كابي كاب ጸጋ أملاك تلعله هيوتاخ كماين كما خمن زرع أدم كم زحلفنا زرع أدم زحلفا كماين كما خمن زرع أدم زلوا أبونا دندلوا بدم زحلفا زرع أدم كماين كما خمن انتايد ايتكم املاح نمن مريصوا نماريام كريستوس ابا اتي خوص سغان دمنگن كابا اي وسدن بقدام رينا سرد سالساي بارت صبق غيرنا دمتلسوني كنريا اينا مالتيو ابير تمسكن يخدم مع التقاليسنا اتيناكم عندنا اما غشاس لزلفو اب صبق لا يندلو كن مساينا مالتيو ازي ان لو معلتي حازليهم عارت بس مريم تصلديو اي تصلني اما صحاب مسكرينا مصحف بسمن يصل زبلنا
የለን ማለት እዩ ደየለይ ንምፅእ ማለት እዩ ግን ብጣዕሚ እንታይ መሲልኩም ሕጂ ንእግዚአብሔር ንፈጣሪ ዛዕባ ክርስቶስ ንግደፍ ሕጂ ፈጣሪ ኢና ንብል ከም ፈጣሪ ኢልኩም ተኣምኑ ኣበየናይ ክፍለ ዓለም ዘለኹም ንፈጣሪ ኣምፂኻ ኣብዚ ግኡዝ ዓለም ሳይንስ ደምፆ ደምን ስጋን ኣልቢስካ ባዮሎጂ ከተትሕዞ ምፍታን ንባዕሉ ማለት እዩ ማዕረ ክንደይ ርድኢት ኣለካ ብዛዕባ ጎይትነትን ኣምላኽነትን ፈጣሪነትን ልዕልናን ክርስቶስ የሱስ ሕቶ ኣለኒ ክርስቶስ ኣብ መሬት ስለ ዝመፀ ሰብ ስለ ዝኾነስ ንታሕቲ ገጽካ ውሪድካስ ካብ ሓንቲ ድንግል ኣምፂኻስ ዘረ ኣዳም ዘለዋስ ባዮሎጂ ልቢስካስ ደም ለቢሱ ንፈጣሪስ ካብ ፍጥረት ህይወት ተኻፊሉ ክትብልሲ which is ብጣዕሚ ዘሕትተካ ማለት እዩ ዛዕባ ማርያም ደይኮነ ዛዕባ ክርስቶስ ዘለካ መላኻኽታ ዓብ ሕቶ ኣብዚ ዓይነት መሰረታ ቤተክርስትያናት ስጋኣት እዩ ይብለኩም ኣለኹ ነዚኦም ኣብ ምድሪ ንክርስቶስ ወዲ ሰብ መን ይብልዎ ክልኽሉ ብሰብ ጥራይ ዝገልፅዎ ዝነበሩ የለን ዝገልፅ ሓደ ጴጥሮስ መሲሕ ካይድዎ እምበር በቃ ካብ ኣምላኽ ተለኣካ ኣለዎ ካለ ብሰብ ዝገልፅዎ ነይሮም ወዲ መን መስሎም ነበረት መፅሓፍ ረእይዎ ከምዚ ዘበና ድመስሎም ዘሎ ማለት ከይኹም መሲሎም ከም ዛረቡና ደለው ክርስቶስ ከምኡ ይኮነን ክንመፅና መን ክርስቶስ አይደንቲቲ ክራይስት ገሊፅና ናብ ኣዴና ማርያም ከዓ ክንመፅና ኣብዚኣ መጨረሻ ክዛረባ ዝደሊ ኣብ ቤተ እምነት ኦርቶዶክስ ኣብ ቤተ እምነት ካቶሊክ ኣብ ቤተ እምነት ፔንቴኮስታል ኣብ ቤተ እምነት ሙስሊም ኣብ ቤተ እምነት ዝኾነ ዓብ ክብሪ ኣለኒ ፈለይ ዘኽብሮ ሃይማኖት የለን ንኩሉ ዓብ ክብሪ ኣለኒ ኣብ ምርድኦም ከዓ ናቶም ምርዳእ ናይ ዋላ ሓደ ዓይነት ምርዳእ ክነቀፍ ዋላ ክወቅዕ ከፍርስ ኣይፅዋዕ እታ ዝኣምነላ ግን ክዛረብ በሰላለን ስለዚ ዝኣምነላ እዚኣ ኣነ ሳልሳይ ፓርቲ ከዓ ዝኣምነላ መፅያ ክዛረበ መሰል ስለ ዘለኒ ሻሎም ዝበለ እቲ ቃል ስጋ ኾነ ክብለና ከሎ ኣብዚ ቅድም ቀዳድም እቲ ቃል ኢልዎ ዘሎ ኣብቲ ምዕራፍ 1 ቁፅሪ 1 ክሳብ 5 ነዊሕ ግዜ ወሲዱ ገሊፅዎ ዘሎ እዩ ስጋ ቃል ዝብሎ ዘሎ ማለት እቲ ቃል ኣምላኽ ምዃኑ ነጊሩና ፀኒሑ ኣሎ ብኩሉ ማኣዘናቱ እዚ ምስ በለና እቲ ኣምላኽ ዝኾነ ቃል ስጋ ኾነ ኢሉና ኣሎ እቲ ቃል ተተርጊሙ ዘሎ ቃልን እቲ ስጋ ተተርጊሙ ዘሎ ቃልን ክልቲኦም ብመልክዕ ሕቲ ሰማያይ ወይ ከዓ ኖሚኔቲቭ ኬዝ እዮም ዘለው ኣብቲ ሓድሽ ኪዳን ግሪክ ቅረብ ኢልና ክንሪኦም ከለና ግና ፍልልይ ኣለዎም እቲ ቃል ዝብል ወሳናይ ወይ ደፈነት ኣርቲክል ኣብ ቅድሚኡ ተሰሪሕዎ ኣሎ እቲ ስጋ ዝብል ቃል ግና ወይ ከዓ ሳርክስ ዝብል ቃል ግና ወሳናይ ወይ ደፈነት ኣርቲክል ኣብ ቅድሚኡ ኣይተሰርዖን ከምዚ ክኸውን ከሎ ብመሰረት እቲ ሰዋስው ግሪክ እቲ ወሳናይ ዘለዎ ሕቲ ሰማያይ በዓል ቤት ወይ ከዓ ሳብጀክት ኖሚኔቲቭ ኬዝ እዩ ማለት እዩ እቲ ወሳናይ ዘይብሉ ስጋ ተባሂሉ ዘሎ ከዓ ቅርብ ኢልና ክንሪኦ ከለና በቲ ሰዋስው ናይቲ ግሪክ እቲ ዝገልፆ ዘሎ ሓሳብ እዚ እዩ እሱ ከዓ ተሰሓባይ ሕቲ ሰማያይ ወይ ከዓ ፕሬዲኬት ኖሚኔቲቭ ኬዝ ክኸውን ከሎ ክቀያየሩ ኣይኽእሉን እዮም እቲ ቃል ስጋ ኾነ ከም ዝበለ እቲ ስጋ ከዓ ቃል ኮነ ኢልካ ክትግልበጥ ዘይኽእል ከም ዝኾነ እዩ ዝነግረና ዘሎ ማለት እዩ ኣብዚ እቲ ቃል ስጋ ኾነ ክብለና ከሎ እቲ ናብ ኮነ ተተርጊሙ ዘሎ ቃል ብመልክዕ ማእከላይ ዓምድ ስለ ዘሎ እቲ ቃል ባዕሉ ኣብቲ ስጋ ምልባስ ዝገበረ ግብሪ ይነግረና ኣሎ ስጋ ክብል ከሎ ኣብዚ ሕጂ ምስቲ ኣምላኽ እናበለ ክገልፆ ዝፀንሐ እንታይነቱ እዩ ተነፃፂሩ ዘሎ እቲ ስጋ ዝብል ሳርክስ ዝብል ደኣ ይኹን እምበር ንርኹስነት ክገልፅ ኣይኮነን ወፊሩ ዘሎ ነቲ ጉኡዛዊ እንታይነቱ እዩ ዝገልፅ ዘሎ ስጋ ማለት ጥራይ ከም ዘይኮነ ዝወሰደ ግና ኣብቶም ወንጌል ናይቲ ወንጌል ዮሃንስ ከይድና ሰዓብ እናቐፀልና ክንከይድ ከለና ዮሃንስ ነጊሩና ኣሎ ሓደ ኣብ ምዕራፍ 11 ብመንፈሱ ጓሃየ
إلا قبلنا خلو أبتي أف مقابر على الأزار مسكربه أعود منفس سب كم زلوانا جيرونا له نفس خمز اللوابت معراف عصرته وكل توانجلي وهنس نفسك سعمت قوهي الله إلو خزارب كله أو رغبنا يو الله ناس الذي سقاد أي بلنا تقلل أبيلو بتحدث نخمستي أملاخاوي انتاين نتويك أبهري يتمناس إرزالله بتخال أي جنا أبتجزيتي حواري وهنس وانجل كصحف كله مالته ممهران حسوت تنسيهم سلزنا برو أمونساتهم كأ أتي سجاي يسوع كريستوس نحق سجاي كونن يبلس لازنا برو نعاتهم ون يمجد كله يغل أيوة سلازي أبزي وانجيل وهان نسرينا يزلنا قبر جزيابيهر ودي وإجام جزيابيهر ودي أبتي سجا مخان نسو بعلو نبعلو خمس قبرو إذن رينا أتي مأكل عمد ويكا ميدل فويس مخانو أتسال سايكن ريوز دلي أب إبراويان معراف كلته قصر عصرتو أربعة إخصى عصرتو شدشته زلو إمالتيو أتم ولد بدا من سجان كاب زحابروس بموتونة تحيل موتاب إيد زحازم انت غسعر نسوون ديابلوسي نسوون بو حبرم إلنا الله اتا محبار تترقي ما زل أب كلتيهم اتا كوينونية تبل كتكون كلا تخافا علي سلازي اتسجان دمن زبل بغل التقالات زقومي حارق اب مصحف قدس ابولي كيدان كون بحدش كيدان بفلاي امر ابرايست زغلص كون كلب تفطر سب زبل حسابي زلوا سلازي او حبرم قبلنا خلو اب بحر سب تفطر سب ابو حبره زبل حساب اذ نغرنا زل اب تقصر عصرتو حمشته خا نزرع ابراهام العالم امبر نمال اختصاي العالم إلنا الله تتغرينا ناخم إلو مثل زترغمو وديقم نرمزتن صوم زسمع حساب يزلو خصمع زحدر لنا تقالنا يغريخ جنا ابي لامبونوماي زبل كون كله نابو وسادو نابلعلي وسادو زسمع حسابي زلنا زرعي ابراهام وسده قبلنا خلو بحر سب وسده ايزبلنا زلو مالتيو سلازي ابزون كنري خلنا اتودي بعلو او زغبر غبري ازري انا زلو مالتيو اتسالساي اتي حمشاي كنري ازدلي كيف نصحف حصر ابيله مالتي اب ابراويان معراف عصرته زلو ابراويان معراف عصرته اب قصر حمشته سلازنا بعالم كاتخلو يبل سغا ادالو خالي ايلو الله ابزي اتناب سغا ادالو خالي تترجي مزل قال كمزمور توسدي مزمور 4 قصر شدش تخصع شمنت زل خيرنا خنريو نخلينا او نويح غزي ايك وسنين نمسواتن مبان بهقيه بالكان اذاني كفت كالي اغلبوا ليهم اتانا اذاني كفت كالي يترقي ما زلا حرق اتوم ابسكندريا زنبرو ابوتات امنت نبولي كيدان كاب ابرايستين اب قانقوا غريخ كترغم وخلو ناب تترغم اتم 7 إلنا نصوعو نتا اذاني كفت كالي تبل حرق سغادالو خالي إلهم ترجمة موا الله اتانا مخفات تترجمة زلا ابزي كريتات بالقاليات قالنا ابرايستي سلازي كارح زبل كابتا غوند قال زمصت كون كلا انكل كالي ترجم تخيليا كفت كالي كترجم تخيليا ابو نويح غزي ايك وسدن ابي سنا افتاتح مصحف قدس كنوسد كلنا بتأمر تزرباتات تزربوز توسنو الله امن عاتم فليز غني اتراغوما اللنا حدا خاباتهم كا سينك دوكي
ዝብል ዓይነት ብቋንቋና እንግሊሽ ዝዛረባ ኣለኹ ማለት እዩ ትእምርተ ዘረባ ኣሎ እዚ ከዓ ሓደ ክፋል ኣብ ክንዲ ሙሉእ ከዓ ብክፋል ዝፅዋዓሉ ግዝያት ኣሎ ክፋል መፀውዒ ናይ ሙሉእ ማለት ኣፃብዕ እንተ ደኣይልስ ብሙሉእ ትሰብ ማለት እዩ ነፃብዕ ክገልፅ ከለው ንትሰብ እውን ዝብለሉ መንገዲ ኣሎ ብኸምኡ ዓይነት መገዲ እዩ ኣብዚ ዘሎ ስለዚ እቲ እዝኒ ዝብል በዚ ትእምርተ ዘረባ እዚ ስጋ ማለቱ እዩ እቲ ናብ ግሪክ ክትርጉምዎ ከለው ከዓ እቶም ተርጎምቲ እቶም ሰብዓ ተርጎምቲ ወይ ከዓ ኣብቶም ተርጎምቲ ናይቲ ሰብትዋጅንት ነዚ እዝኒ ዝብል ዝነበረ ቃል ኣብዚ ኣዞኒም ዝብል ቃል ናይ ዕብራይስጢ ሶማ ስጋ ኢሎም ተርጊሞምዎ ኣለዉ ስጋ ኣዳሎኻለይ ኢሉ ኣሎ እቲ ኣብዚኣ ናብ ምድላው ተተርጊማ ዘላ ካታርቲዝኦ ትብል ቃል እያ ስለዚ ቅርብ ኢልና ክንሪኣ ከለና ነዛ ቃል እዚኣ ምቕናዕ ምምላስ ምዕራይ ምድላው ምብቃዕ ነቲ ቅድም ሓዚልዎ ነበረ ዓይነት ሓሳብ ክገልፅ ብከምዚ ዓይነት መንገዲ ኣብ ሓድሽ ኪዳን 13 ግዜ ረኺብና ያልና ኣብ ገለገለ ካብቶም ወፊሩሎም ዘሎ ንምፍጣር ክገልፅ ወፊሩሎም ስለዚ እቲ ወዲ ንእግዚኣብሔር ኣቦ ክዛረበ ከሎ እዚ ኣብ መንጎ እግዚኣብሔር ወድን ኣብ መንጎ እግዚኣብሔር ኣቦን እተገብረ ዝርርብ እዩ ዝነግረና ዘሎ ልክዕ ከምቲ ኣብ መዝሙር 110 ኣብ ቁፅሪ 1 ዳዊት ክነግረና ከሎ ጎይታ ንጎይታይ በሎ ኢሉና ኣሎ ኣብዚ ከዓ ልክዕ ከምኡ ዝብለና ዘሎ እቲ ጎይታ ማለት እቲ ኣዶናይ ኢየሱስ ክርስቶስ ንያህዌ ክዛረቦ ከሎ ገና ስጋ ከይለበሰ ከሎ ኣብ ሕሉፍ ዘለዓለምነት ክዛረቦ ከሎ ዳዊት ብመንፈስ ሰሚዕዎ ክነግረና ከሎ ስጋ ኣዳሎኻለይ ስለዚ እትስ ምድላው እቲ ስጋ ግብሪ እግዚኣብሔር ኣቦ ምዃኑ ኣብዚ ይነግረና ኣሎ ጥቕልል ብዝበለ ኣብ ሉቃስን ማቴዎስን ግብሪ መንፈስ ቅዱስ ኢልና ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ዕብራውያን ምዕራፍ 2 ግብሪ እግዚኣብሔር ወዲ እዩ ኢልና ዕብራውያን ምዕራፍ 10 ግብሪ እግዚአብሔር አቦ እዩ ኢልና እዚ ኣይገርመናኒ ኣብ ኩሉ እግዚአብሔር ዝገብሮ ዘበለ ብኸምዚ ዓይነት መገዲ እቶም ሰለስተ ኣካላት ስላሴ ነናቶም እጃም ዝገብርዎ ከም ዘለዎም ምፍጣር ዓለም እንተኾነ ከምኡ ኣብቲ ምድሓና እንተኾነ ከምኡ ኣብቲ ምጥናስ ናይታ ድንግል እውን ከምኡ ኣብ ካሙታት ምትንሳእ ናይ ኢየሱስ ክርስቶስ እውን ልክዕ ከምኡ ኣብ ብዙሕ ነገራት እቶም ሰለስተ ኣካላት ነናቶም ዝገብርዎ እጃም ከም ዘለዎም ከም ዝነግረና ኣብዚ ናይ ምጥናስ እውን ከምኡ ከም ዝኾነ ስለዚ ብኸመይ ኣገባብ እዩ ስጋ ለቢሱ ሕፅር ብዝበለ ውፅኢት ስራሕ ናይ ሰለስቲኦም ኣካላት ናይቲ ሓደ ኣምላኽ ኮይኑ እዚ ከዓ ካብዚኣ ንወስዳ ተኣምራታዊ ዓይነት መንገዲ እምበር በቲ ሕጊ ናይ ተፈጥሮ ከም ዘይኮነ ሱፐርናቹራል ዝኾነ ብተኣምራት ዝኾነ ከም ዝኾነ ነጊሩና ኣሎ እዚ እቲ ኣብቲ ገጽ እቲ ጽሑፋት ዘሎ ዝነግረና ነቲ ሰዋስር ኢና ክንርድኦ ንኽእል እየ ማለት እዩ ካብኡ ተበጊስካ እቲ ጽሑፍ ዘይተዛረቦ ግን ጸሚቕካ ክወፅእ ብዝኽእል ብዝዝረበሉ ብዙሕ መንገድታት ግን ክንከይድ ንኽእል ኢና ስለዚ ሓደ ነገር ንርዳእ ኣሎና ማርያም ንኢየሱስ ክርስቶስ ክትፀንሶ ከላ ካብ ዝኾነ ይኹን ሰብኣይ ኣይኮነትን ወሲዳ ጠኒሳቶ ግብሪ ኣምላኽ እዩ ግብሪ እግዚኣብሔር ኣቦ እዩ ግብሪ እግዚኣብሔር ወዲ እዩ ግብሪ እግዚኣብሔር መንፈስ ቅዱስ እዩ ልክዕ ከምቲ ፍጥረት ሓደ ኢሉ ክፈጥር ከሎ ዝኾነ ኮማ ዓይነት እግዚኣብሔር ግብሪ ከም ዝገበረ እዩ ዝነግረና ዘሎ ብከምዚ ግብሪ ክገብር ከሎ ከዓ እቲ ባህሪ ሰብ ብምልኡ ኣብ ማህፀን ማርያም ድቂ ኮይኑ ጀሚሩ ዝኾነ ይኹን ዝተፀንሰ
أما هتصن تشعت ورحي خمس سنة حصنحيو جزيو مساخلة توليدو زخونه يخون قلعة خمس عب عابيو أبلو قاس معرفة كلته أب قطر 4 أب قطر 5 كلته نجيرونا الله بكل مأذناته كم زعبه نزن تقصات زياتنا بباب بلين كحلفوا مو دحر بخمي أنا تازا حطت كان حتى بقى تقلل عبيلة كبلعه وانجيل لقاس معرفة كلته حدا أب قطر 4 انتايلونا الله اتحس عن عبيه بمنفس دما دلدلة طبب كأمل أو تسقى أملاخون أبو نبري إبلنا الله عبيه خبلنا خل بخل ما أزناتو يخمز عبيه نقرنا الله بمنفس دما دلدلة خبلنا خله منفس سب كم زلوا ينقرنا الله مبرت منفسنا أملاخ مدل دالا يدليني كوس زوس خو نقر يبلون دحر طبب كأمل أو إلوي نقرنا الله الطبب كأكلنا نفسي أمرن الطبب سي أب نفسي زتحز سلازي طبب ملئ إلونا الله تصقى أملاخ ونابونا بري إلونا الله ده حورد لنا أب قطر 5 كلتن كيدنا خنري خلنا خا يسوس كا أب كن ما أملاخ نسبن بطبابن بقوماتن بتصقان عبيه إلونا الله سلازي ملو بحرنا يسب كم زوا سده بصقاون معباي زدليو بطبابون معباي زدليو بمنفسون مبرتع زدليو بصقا بقومت ون معباي زدليو كل وتم تما بسب زلو كفلت التفطرو نايسب زلو وخينو خمت ولد إنا نرئي زلنا مالتيو سلازي بصراحة እግዚአብሔር አቦን እግዚአብሔር ወድን እግዚአብሔር መንፈስ ቅዱስን ውጽኢት ተአምራታው ስራሕ ውጽኢት ናይተ ተአምራታው ስራሕ አምላኽ እትድቂ ኣብቲ ቁፅሮ ክጥነስ ከሎ ተጠኒሱ ኣብ ማህፀነ ዓብዩ ተወሊዱ ብቁመት ብመንፈስ ብጸጋ ብጥበብ ዓብዩ ወዲ 30 ዓመት ምስ ኮነ ከዓ አገልግሎት ጀሚሩ ስለዚ ቁርብ ጊዜ ወሲደለኹ ስለዚ ከምዚ አይለ መልሰያ ኣለኹ ነታ ዝሓተት ካኒ ሕቶ ዘይበርሀ ነገር ኣብኡሎ እንተደኣ ኮይኑ ፎሎ ኣፕ ሕቶ ክትሓተኒ ትኽእል ኢኻ ፓስተር ብጣዕሚ ሰፋሕ መልእክቲ መሰጅ እንዲኻ ሓሊፍካ ኣብኣ ኩላ ግን ቁርብ ኣሰካፍላ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ክሰምዓ ዝቐነኹ ስለዚ ከምዚ ካብ ኮነ ካብ ኣደና ማርያም ዝወሰዶ ምንም ነገር የለን ስጋ ወሲዱ ዝብል ኣሎ ብኡ ቢልካው ናብ ሓጢኣት ገፁ ዝምዕብል እሞ ኣብዚኣ ታ ስቴትመንት ኣቐምጥ ከተብላ እቲ ካብ ኣደና ማርያም ዝወሰዶ እንታይ ዳኣሉ እንታይ ከም ማቕሓዲ ተጠቂሙሉ ንማህፀና ኣብዚኣ ቁርብ ኣብርህ ከተብለሎም ነዞም ሰማዕት እዩ